Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Quranic Arabic recitation with Tajweed rules. In this session, we will practice 10 times these 9 syllables as from here to there without explanation, just to give you in a practice. That's page number 11, Al-Qaida Nuraniya. This slide is just a reminder for transliteration purposes. za fathatain zan, za كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن، سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن، صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صن صن. So next sounds only without spellings. زن زين زن، سن سين سن، صن صن صن، زا فتحتين زن، زا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن، سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن، صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صن صن. So next sounds only without spellings. زن زين زن، سن سين سن، صن صن صن، زا فتحتين زن، زا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن، سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن، صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صن صن. So next sounds only without spellings. زن زين زن، سن سين سن، صن صن صن، زا فتحتين زن، زا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن، سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن، صاد فتحتين صن،
صاد كسرتين صين، صاد ضمتين صن، صن صين صن. So next sounds only without spellings. Zen, zin, zun, sen, sin, sun, son, sin, sun. ذا فتحتين زن، ذا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن. سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن. صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صين صن. So next sounds only without spellings. Zen, zin, zun, sen, sin, sun, son, sin, sun. ذا فتحتين زن، ذا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن. سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن. صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صين صن. So next sounds only without spellings. Zen, zin, zun, sen, sin, sun, son, sin, sun. ذا فتحتين زن، ذا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن. سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن. صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، سين ضمتين صن، سن سين سن. صاد فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين صن، سن سين سن. صاد فتحتين صن، صاد كسرتين سن، سين ضمتين صن، سن صاد فتحتين صن، صاد كسرتين صن، صاد ضمتين صن، صن صين صن. So next sounds only without spellings. Zen, zin, zun, sen, sin, sun, son, sin, sun. ذا فتحتين زن، ذا كسرتين زين، زاد ضمتين زن، زن زين زن. سين فتحتين سن، سين كسرتين سن، سين ضمتين سن، سن سين سن.
صاد فتحتين صن صاد كسرتين صن صاد ضمتين صن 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 صن. So next sounds only without spellings. Zen, zin, zun. Sen, sin, sun. Son, sin, sun. زا فتحتين زن زا كسرتين زين زاد ضمتين زن زن زين زن. سين فتحتين سن سين كسرتين سن سين ضمتين سن سن سين سن. صاد فتحتين صن صاد كسرتين صن صاد ضمتين صن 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 صن. So next sounds only without spellings. Zen, zin, zun. Sen, sin, sun. Son, sin, sun. زا فتحتين زن زا كسرتين زين زاد ضمتين زن زن زين زن. سين فتحتين سن سين كسرتين سن سين ضمتين سن سن سين سن. صاد فتحتين صن صاد كسرتين صن صاد ضمتين صن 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 صن. So next sounds only without spellings. Zen, zin, zun. Sen, sin, sun. Son, sin, sun. This is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.